پر بیڈ نیوز اے ہے بھائی کہ ابو اٹھ جیڑھا نا۔ بھائی نقصان ہے نا، او ݙیکھو 4000 دا پیس۔ السلام علیکم، میں ملک رضوان تے امید کراں سارے خیر خیریت نال ہوسو۔ کافی دوستاں دے میں کمنٹ پڑھدا پیا ہاں، شیخ شراز بھائی، ہک تاں اپݨے سیٹ اپ دے وچ کوئی نواں پرندہ نہیں ویݨا آندے پئے، اساں تہاݙا پراݨا سیٹ اپ ݙیکھ ݙیکھ تھکے پئے ہیں۔ تے ہک تاں بھائی مزے دی ڳالھ ݙسی ونڄاں، گڈ نیوز، میݙے واسطے تاں گڈ نیوز ہے، تہاݙے واسطے وی گڈ نیوز ہے۔ اڄ اساں ڄلدے پئے ہیں، تساں میری پچھلی ویڈیو ݙٹھا ہوسی کہ عمیر بھائی نے میں گفٹ ݙتے ہن نا، ݙو کبوتر، غبارہ ہائی پیا تے ہک جیڑھا ہے نا عام سادہ ہوندا نا نر ہائی پیا۔ تے ول تساں سارے دوستاں دے کمنٹ ایہے آندے پئے ہن کہ شراز بھائی، ایندا جیڑھا اصل نر ہے او گھن کے آسو تاں پیور ٻچے ڄمسن ایندے انڈے چوں، اگر تساں نہ گھن کے آسو تاں ایندے پیور ٻچے کائنا ڄمسن۔ نواں کوئی ٻچہ چکور دا ٻچہ گھن آؤ، کوئی تیمور دا گھن آؤ، کوئی نویں چیز آوے، مطلب ساکوں نویں چیز ݙیکھݨ کوں ملے۔ تے میں آکھیا کیوں نہ یار اڄ اپݨے ویوراں دی وی منینے، تے ویسے میکوں شوق تھیا ودا، تے اڄ ڄلدے پئے ہیں۔ تے ڄل کے اڄ ݙیہدے ہیں اساں اڄ وت کیڑھی شے گھن۔ ویور، اے ہی وے مادی، جیندی وار اساں نر گھنݨ ویندے پئے، اے آپ ݙٹھے وے، اے آپ ہی وے بھئی غبارہ نسل دی، تساں سمجھدے ہو غبارہ نسل جیڑھے ویور رکھدن، تے اے غبارہ نسل دی ہے بھئی پیور۔ تے جیڑھا ایندا نر ہے پیا، او نر کیڑھا ہے پیا؟ اے اندر لڳا ویسی، مشکل ہے۔ چل، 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 اندر۔ اپݨی اوں مادی نال الوا گھن، اوکوں اللہ حافظ کر گھن، کیونکہ اڄ توں بعد توں میݙے سیٹ اپ تے کائنا ہوسیں۔ اللہ حافظ۔ السلام علیکم چاچو جی۔ السلام، السلام، کی حال ہے بھائی؟ ٹھیک ہو؟ چاچو، اے کیڑھی شے لڳی پئی ہے؟ اے او مکھیاں ماردے پئے ہیں، مکھی بڑی پریشان۔ اے مکھی مارݨ واسطے ہوندی ہے؟ اے مکھی کیا لڳدا ہے؟ کرنٹ ہے۔ اے کرنٹ ہے۔ ویور، نواں کم اے چیک کرو، مکھی مارݨ والا۔ آہا، اے پٹاخے، اے تاں مکھی دے پٹاخے نکلدے پئے نے۔ چاچو نے کوں میں ساری صورتحال ݙسی ہے، میں چاچو نے میں کیڑھا ساݙے کنے نر ہے پیا نا۔ او، سوری، مادی۔ مادی ساݙے کنے ٻئی نسل دی تے نر۔ چاچو آکھیا کہ میݙے کنے ہک نر پئے، تساں او پسند کرو، اگر تہاکوں پسند آندے تاں ولا تساں نال حال وال کریں۔ پیور ہے پیا؟ پیور۔ کیا بات ہے، تاں لڑدا ہی ہے۔ کلا کھڑا نا۔ پر اے نر ہی وے جیڑھا چاچو نے آہدے۔ چاچو، اے جیڑھا اساں نر آہدے پئے، اے اساں اپݨے والا نر ݙے کے تہاکوں کتنے دے وچ تساں ݙیسو؟ تساں 2000 روپیہ ہور مل جاسی۔ اے نر وی رکھسو تے ہاں، نر اے دے ݙیو۔ 2000 مطلب تہاکوں کر ݙیوݨا پوسی۔ ہاں، نر ݙیکھو نا، ماشاءاللہ مست نر ہے۔ چاچو آہدن فائنل تساں میکوں 2000 ݙیسو تے او کبوتر وی میں رکھ گھنساں، اے نر ݙے ݙیساں۔ میں چاچو نے آکھیا، میں کہ میں ٻاہروں بازار مارکیٹ the rate لوا کے کیونکہ کر کے نا، اوں توں بعد جیویں ہے ولا سب صورتحال سارے ݙسینا۔ میݙے ذہن وچ شک ہے نا کہ میݙے جیڑھے غبارے کبوتر ہن، اتنے مہنگے ہوسن۔ ہاں، ایں حساب دا میݙی کبوتری جیڑھی ہے بھئی، او وی 2500 روپے دی ہے بھئی۔ ویور، ہک نویں دکان دے اتے آئے ہیں، اتھاں کوئی ودا ہی کائنی۔ چوک منڈے دے وچ پرندیاں والیاں دکاناں ٻہوں گھٹ ہن پیاں۔ اے ݙو ہن پیاں جیڑھیاں اساں جتھاں آئے کھڑے ہیں، تے ہݨ ٻیاں کوئی ونڄ کے ڳولینے، اللہ کرے ساکوں لبھ ونڄے۔ ویور، اساں ݙو چار پنجاں کنے پتہ کیتا، لیکن او گھندے ہن، لیکن انہاں دے کنے غبارہ نر کائنا۔ فائنلی جناب، کافی زیادہ بحث کرݨ توں بعد اے جیڑھا ساݙا ہے پیا کبوتر، اے چاچو ہوݨی کوں میں ݙے ݙتے، لیکن چاچو ہوݨی حالی وی نہ تے کھڑن تے چاچو آکھے نہیں، میکوں نقصان آندے۔ میں چاچو ہوݨی کوں آکھیا تہاکوں ٹوٹل میں ݙے ݙیساں 1500، اے نہ تہاکوں ݙیندا پیاں، اڳاں میکوں کجھ تساں بس او ݙے ݙیسو۔ چاچو ہوݨی تے منیندے نہیں پئے ویور۔ چاچو جی۔ بھائی نقصان ہے نا، او ݙیکھو 4000 دا پیس آ۔ اے وکدا نہیں ہے، کسے کھاتے چ نہیں آندا۔ بہرحال تساں شفقت کرو نا۔ شفقت تو ہے، لیکن بھتریجا تہاݙا آیا کھڑا ہے۔ یار، او تو میں نہ نہیں کردا، لے جاؤ، تو کوئی ایسی ڳالھ نہیں۔ بس اے ولا تساں کہیں نیکسٹ نہ کہیں ویلے وت اساں ول کسر کڈھ گھنا ہے، ٹھیک ہے؟ چلو، او تو ہݨ جیویں مرضی ہے۔ بس چاچو، نہ تو کوئی نہیں نا، لیکن اے نقصان ہے، اے ڳالھ ہے۔ چلو، واہ، کوئی نہیں، اے میکوں اصل مین ڳالھ جیڑھی او نر پسند آ ڳئے۔ اے نا غصہ کیتی کھڑا ہے، کیونکہ ایکوں عجیب عجیب فیل تھیندا پیا کہ یار، اے پنجرا کیہو جیہا میرے واسطے آ ڳیا، کیونکہ اے تاں آزاد کھڑا ہو ڳیا۔ ویسے اساں ایندی بہتری واسطے ایکوں چاتی وینے، او تاں ساݙے کنے کھلا ماحول ہوسی، کھلا کھاوݨ پیوݨ، نال ہی ایندی کوئی گرل فرینڈ ݙے ݙیسوں۔ نہ، باس دے گھر دیاں نے کہیا بھائی۔ Thank you, مہربانی۔ بہت بہت شکریہ، تہاݙا شکریہ۔ ٹھیک، ٹھیک۔ ویور، اچھا، عجیب ڳالھ ہے، میں جݙاں وی کوئی نواں پرندہ گھن کے ونڄاں تاں میرے جیڑھے پہلے والے پرندے ہوندن، او لازماً بیمار تھیندن۔ جیڑھا گھن کے ویساں، او بیمار نہیں تھیندے، جیڑھے پہلے والے ہن، او بیمار تھی ویندن۔ پتہ نہیں، عجیب سیٹ اپ ہے۔ اے کیپسول پیندا ونڄاں، بس سارے بالکل لیول which آ ویندن۔ اے ویور، اساں کیپسول گھن گھدن تے اے کافی زیادہ بہتر تھی ویندن نا پرندے، اے کھواواں چا۔ Welcome to Wela Munda house. سارے مہمان وی نویں پہنچ چکے ہن۔ بڑے پچھاں تھی میں، پچھاں تھی۔ صرف پوچھڑ دا فرق ہے، تو یہ پوچھڑ دا فرق ہے۔ اے پرانی ڳالھ ہے۔ اے جگت ویسے، ویور، اچھا۔ اے جگت پرانی ہے پئی۔ اچھا، اچھا، آپ ݙیکھو، ݙیکھو، ݙیکھو۔ نکی کچھی، ویسے نکی کچھی میں پاتی، میری کنے ویور والا بھائی ہے۔ ایں بھولو کوں اتنا پتہ کائنی، ایکوں کچھی نہیں اکھیندا، ایکوں اکھیندا ہے، او کیا سݙیندے؟ پجامہ۔ پجامہ اکھیندا ہے، ایکوں اتنا پتہ کائنی، نکی کچھی۔ تو گھنݨا ہے؟ اے یار گھنݨا ہے، او جیڑھا تساں نہیں، او جیڑھا میں گفٹ آیا۔ او نر ٻیا مادی پئی، مطلب نر تساں آکھ سڳدے ہو قاصد۔ تے جیڑھی مادی او ہے پئی غبارہ۔ سݨو ویور، ہک ہے قاصد، ہک ہے غبارہ۔ آوے، او قاصد آوے۔ او یار، او ویور او ویور، او قاصد آوے، تے ہک آوے غبارہ۔ اے کون؟ اے پتہ ہی وے؟ اے غبارہ ہے۔ اے ہی وے بلارا۔ اے بلارا ہی وے۔ ہݨ ایکوں چھوڑیندے ایندے نویں گھر۔ تے ویور ݙیہدے ہیں، اے کیا کریندا ہے؟ اے اپݨے نویں گھر کوں، اپݨے نویں گھر کوں کیا؟ مطلب، اے پسند کریندا ہے۔ اپݨے نویں گھر وچ ایڈجسٹمنٹ کریندا یا نہ کرنا؟ اپݨے نویں گھر دے وچ ایڈجسٹمنٹ کریندے۔ ایڈجسٹمنٹ۔ یار، اپݨے الفاظ ہی میرے کولوں پچھ پچھ استعمال کریندا کھڑا، ایڈجسٹمنٹ۔ آہا، اپݨے نویں گھر کوں پسند کریندے یا نہیں کریندا؟ تے ایندی پہلے مادی کڈھ گھنو۔ چلو، کجھ خوشی دا تھی وینا کہ یار، میں اتنا سفر کر کے آیا، کیندی پر کر کے آیا، اپݨی مادی دی پر کر کے۔ ہاں یار، کوئی چنڳا شوق جو رکھے ہاں۔ چلو، میں تیکوں اپریشیٹ کر کھڑا، کبوتراں دا ہݨ میں کیا آکھاں؟ نہ پڑ، میکوں اندر ونڄݨا پوسی۔ او، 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 ہݨ کھݙی دے وچ وڑدا پیا وے۔ ابو، ابو، پوتری ݙو کھݙی دے وچ وڑدا پیا وے۔ لو ہے کہ اٹھ وݙا تھیا، سارا بھرا وݙا تھیا، کھݙیاں وڑ ویندے۔ لو لے، اے ویڈیو ݙے بݨا۔ کیا ویڈیو بݨاواں تیری؟ ویوراں کوں ݙکھا، میں وچ وڑدا کیویں۔ شکر ہے، گھر ہے، کتی چیکا ختم تھیا۔ جیڑھا کتی چیکا سارا کھݙیاں ڈھکیچ ڳئے، ہݨ سارے گھر سکون ہوسی، کتی چیکا کوئی نہ ہوسی۔ تے جو کھولاں چاہے نا، ساہ نہ گھٹیچ ونڄے جوان دا، میݙے ذمے نہ لڳے۔ اوئے کݙے ڳئے اوئے؟ او، مینوں تاں ہے ہی کائنا۔ اچھا، او اڳوں تے وڑ، او سیہڑ نہیں ہوندے جو خرگوش اڳوں تے وڑ ویندن۔ اے پتر تیرا اڳوں تے وڑ ڳئے وے۔ اے کبوتر ہن میرے کولوں ݙردے، تاں میں کیمرے کوں سیٹ کریندا پئیں، ایندے نالوں گزرسن۔ تساں ول سین ݙکھائے کبوتراں دے نکلݨ۔ اے کیمرے دے وچ ماری ویندے۔ ہݨ وݙا کبوتر آندا پیا، کیمرہ پچھاں کر۔ ویور، ہݨ کھݙی دے وچوں گݙا نکلیا آندے۔ او کھݙی اچ او بڑے ویور، ہاں، میݙا ٻݙ ڳئے۔ اے ہن تہاݙے ابو دا شوق۔ اے میݙے ابو دا شوق ہی وے۔ ہیلو کریندا پئے۔ ہیں؟ ہیلو کریندا پئے، بس بیٹھا ݙے، کڑی ݙتی رکھ۔ ابو کوں قربانی تے لاوݨا یا ڈانس کرواوݨا ہے؟ ڈانس۔ یار ہے میݙا، ایں میلہ جتنا۔ ابا دا کوئی اینجھا ڳالھ نہ کیتا کرو میݙے نال۔ میݙا یار اڳے اٹھ مر ڳئے۔ کیندا اٹھ مر ڳئے؟ کوئی ݙیڈھ دوست ہے ساݙا چانجا۔ اچھا۔ او کیویں مرے اٹھ، کیا تھئے اوکوں؟ او یار لیٹ کے کنا جھک کے چا ڳئے اٹھ دا کو ہانڈ ہوس ڳئے۔ او ہو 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 ہو۔ ویور، بیڈ نیوز اے ہے پئی کہ ابو دا دوست ہے پیا، انہاں دا اٹھ جیڑھا نا، پتہ نہیں کتھے پھس ڳئے، ٻیٹھی جا تے نا، کوئی رسی شسی ولا آ ڳیا سی، او بیچارہ مر ڳئے۔ او 5 لکھ لڳے اٹھ دا ہی۔ او اٹھ دا 5 لکھ ہئی؟ 5 لکھ دا اٹھ ہئی جیڑھا مر ڳئے۔ چلو اللہ پاک مالکاں کوں جیڑھا نا صبر عطا کرے۔ صحیح طرح نا میرے بھرا کوں سمجھاوݨا نہیں آندا کہ جیویں میں تہاکوں اچھی طرح سمجھانا، کیونکہ بھائی اے کریندے ولاگنگ، ولاگنگ تے پرندیاں والی ویڈیو بڑا فرق ہوندا پیا نا۔ انہاں دے وچ بندے کوں، مطلب اڳلے ویور کوں سمجھاوݨا پوندا، اوکوں سمجھ آندی پئی بھئی میں ڳالھ کیا آہدا پیاں۔ کیا بات ہے، حال تک چھوڑیا کہیں نہیں۔ او غصہ کیتی پئے، میں کڈھاں ہݨ ٻاہروں۔ واہ سائیں واہ۔ اچھا، کڈھ چا نا، اتنا قید میرے کوں اچھی نہیں لڳدی۔ قید تھوڑی کراندے پئے۔ اے اݙی ڳیا وت۔ او نہیں اݙدا۔ ݙیکھیں۔ او نہیں اݙدا۔ میری گارنٹی، اتنے کبوتر ٻیٹھن۔ او نکلݨ واسطے ٹرائی کرݨا پیا، کھڑ میں کڈھدا۔ نکلا ٻاہر۔ تلو، تلو نکلا، تلو نکلا۔ اے تلو، تلو ادھر رستہ ہے پیا۔ نکلا، اے تلے، اوئے منہ تے جھکا کر وچ۔ ہاں، نکلا۔ نکل ڳئی، نکل ڳئی، نکل ڳئی۔ او، او، لڳ ڳئی، خوش تھی ڳئی۔ اوئے، آزادی کتنی اچھی ہوندی ہے نا۔ ݙیکھو، آزاد تھئے نا، او خوشی کولوں، جیویں اساں ٻاہیں کھولے نا، او اپݨے پر کھولے سی، آزادی میرے کبوتر سارے پریشان تھی ڳئے کہ اے کیہی بلا آ ڳئی۔ بلا نہیں، او ہک ٻئے کوں تعارف کرویندے پن، بھئی ٻیا آ ڳئے وے ساݙا یار یا ساݙا پارٹنر آ ڳئے نو۔ شودا بکھا ہی ودے۔ اچھا، او آپ ایندو آسی، ٻیا کہیں دو نہ ویسی، ایندی جوڑی ݙکھا، ایں نال ونڄ بݨسی۔ او ݙیکھ، اے، او ݙیکھ، او ویندا پیا۔ اے ݙوہیں ہکی نسل دے نا اے۔ تاں تاں اس وجہ توں نا او ہک ٻئے نال خود ہی سیٹل تھی ڳئے۔ ٻئے جتنے وی کبوتر ٻیٹھن نا، او ٻئی نسل دے ہن۔ تاں اے جیڑھے ݙوہیں کبوتر، اے کبوتر تے اے کبوتری، اے ݙوہیں ہکی نسل دے ہن۔ تاں اس وجہ توں نا انہاں the adjustment تھی ڳئی۔ غبارہ ہے، ایندا اتھاں ڳچی غبارہ ہوندا ہے۔ ہاں نا، اے ݙوہیں غبارہ۔ ویور ݙیکھو نا، ایندی نا ڳچی نا جیڑھے جویں اے آسی نا، مطلب موڈ اچ ہوسی، تاں ایندی ڳچی پھلدی ویسی، اتھاں جیویں غبارہ نہیں ہوندا، او غبارہ ایندی ڳچی اچ پھلدا ہوسی۔ میں داݨے سٹاں، داݨے ہونے آوے۔ ایݙو ݙیکھو، طوطے شور گھتی پن، بھئی ساکوں گھتو داݨے۔ عامل بݨا چھوڑے، او میں ویڈیو ݙے چھوڑیساں تے انہاں کوں پچاندا پیا اپݨے گھر۔ جلو، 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 جلو اپݨے گھر۔ ہک منٹ بھائی جان، ہک منٹ سٹینڈ ݙینا یار، ہک تاں صاحب نے چیزاں خود نہیں رکھدے۔ چلو، چلو، تلے، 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 چلو۔ تلے، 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 تلے۔ او ڳئے وے۔ توں نہیں آندا۔ ایکوں حالی اݙݨا ہی نہیں آندا۔ جیڑھی او ہئی پئی تساں آکھیے تاں میں انہاں دے واسطے، ایندے واسطے ٻیا نر گھنے۔ ایں توں بعد جیڑھی چیز تساں آکھسو ول میں نویں او گھن آساں۔ تے اتھائیں کرینے اساں اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید ہے تہاکوں اڄ دا جیڑھا سارا ولاگ ہے چنڳا لڳا ہوسی۔ اڄ دا ولاگ اگر چنڳا لڳا سی چینل کوں سبسکرائب کریسو، دوستاں نال شیئر کریسو۔ انشاءاللہ ملسوں نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔